قال المؤلف رحمه الله: كتاب الصيام. عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وآله وسلم: لا تقدموا رمضان بصوم يوم أو يومين إلا رجل كان يصوم صوما فليصمه. وعن عبد الله بن عمر رضي الله عنهما قال: سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إذا رأيتموه فصوموا، وإذا رأيتموه فأفطروا، فإن غم عليكم فاقدروا له. برات واجہ عزیزاں، چونکہ رمضان مبارک پیداگیں، اللہ رب العالمین مارا شمارا برسینات رمضان مبارک ماہ، توفیق بدیا روچگانی۔ چمو واسطہ مئے پیسرگیں درس ریاض الصالحین ءِ، آ درس ہنی بند کنیں اور اے درس عمدۃ الاحکام حدیثانی، ایشی ءِ کتاب الصیام، روچگ ءِ موضوع ءَ ہرچی کہ حدیث ہستاں، ہمیشہ بیان کنیں۔ اور اے درس انشاءاللہ یک شنبہ ءَ بی، ہر وقت ءَ یک شنبہ ءَ بی، پیسرا شنبہ ءَ بیتا، نی یک شنبہ ءَ بی، ہرچی کہ شنبہ ءَ کمو مشغولی۔ تو منی برات و عزیزاں، روچگ ءِ بارہ ءَ چہ پیسر، چونکہ مبارکیں یک وشیں ماہے، شعبان ماہ، ایشی بارہ ءَ ہوں لہتے چندے احادیث ہستاں کہ آہاں ما شما بایدیں بزانیں، پرچی کہ آ احادیث ہوں صحیح آں۔ شعبان ءِ بارہ ءَ ام المؤمنین عائشہ رضی اللہ تعالی عنہا اور ہمے پیما ام سلمہ رضی اللہ تعالی عنہا، اے دوئیں بیان کناں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ بارہ ءَ کہ شعبان ماہ ءَ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ عبادت چی بیتا؟ تو فرمائناں کہ گیشتر شعبان ماہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ روچگ داشتا۔ ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمائنی کہ ما نبی صلی اللہ علیہ وسلم ہچبر نیتا کہ آ دو ماہ پدم پدا روچگ بہ بی، الا ہمے ماہ شعبان اور رمضان۔ رمضان فرض ہیں، شعبان نفلی ثواب ہیں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم شعبان ماہ روچگ بیتا، زیادہ روچگ بیتا، غالب اور گیشتر۔ چمو واسطہ سنت نبی ہمیش ایں کہ ما اے ماہ گیشتر روچگ بداریں اور روچگ ءِ بلاہیں اجر و ثوابے ہوں۔ ہمے پیما دیگر روایتیں ہوں ہستیں۔ زید رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی صلی اللہ علیہ وسلم جست کو کہ اللہ رسول، تو اے ماہ زیادہ روچگ دارے، اے دگہ ماہ انچو ندارے، اے ماہ زیادہ روچگ دارے شعبان ءِ، تو ایشی وجہ چی ہیں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، دو وجہ بیان فرمائیں۔ یک سبب ہمشیں یا وجہ ہمشیں کہ اے ماہ مردم زیادہ غافل ہیں۔ اے ماہ مردم زیادہ غافل باں۔ ہر کس ہما رمضان شوقائیں، اوشی رمضان کدی کے، اے ماہ انچو توجہ نہ دیاں۔ اور دومی چیز اشیں کہ شعبان ماہ چہ پیسر رجب ہیں، اور رجب ہوں ہما ماہانے کہ آ حرمت والا ماہ، اللہ کرا بلاہیں عظیم فضل والا ماہ۔ تو رجب ماہ عزت والا ماہ، بلاہیں مقام مرتبہ ہا، نو آئی قدر مردم زان، رمضان ہوں زان۔ اے شعبان چہ مردم گیشتر غافل بی۔ چمو واسطہ واجہ فرمائیں کہ ما اے روچاں زیادہ روچگ باں۔ اور دومی وجہ و سبب ہمیں نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شعبان ماہ اللہ کرا نامہ اعمال پیش کنگ باں۔ شعبان ماہ انسان نیکیں اعمال اللہ گورا پیش کنگ باں، تو اللہ رب العالمین دیما دربارہ پیش باں۔ اور من لوٹاں کہ منی اعمال روچگی حالت پیش بباں، روچگی حالت، یعنی تی اعمال روگا ہیں شعبان ماہ تو روچگے، تو یہ بلاہیں مرتبہ مقامی۔ تو چدا چہ معلوم بی کہ شعبان ماہ گیشتر، گیش اچ گیش مردم روچگ بداری۔ دگہ روایتے ہوں ہستیں کہ آ بعضی علماء ضعیف گوشتہ، بلے بعضی نا حسن درجہ گوشتہ۔ آ ہمشی کہ شعبان وقت نیم بی، 15 شعبان، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ رب العالمین آسمان دنیا ءَ کہتے، فیغفر، تمام مسلمان اللہ تعالی معاف کا، تمام مسلمان مومناں شعبان 15 اللہ رب العالمین معاف فرمائنی، آنی گناہ معاف کا۔ تو یہ بلاہیں اللہ مہربانی۔ او الا دو مردم، دو قسم مردم آ معاف نہ باں، اللہ تعالی شما معاف نہ کن۔ دو قسم مردم اے معاف نہ باں، یکے مشرک، ہما کہ اللہ گوما شرک کن، ہما کہ اللہ چہ بغیر دگرانی عبادت کن، دگر سجدہ کن، دگر واسطہ نماز وانی، دگر واسطہ پس کشی، چاہے ہر کس بہ بی دگر، جنانی واسطہ، شیطانانی واسطہ، قبرانی واسطہ، ولی و پیغمبرانی واسطہ، ہمے پیما یہود و نصارانی وڑا یا کہ ہندوانی وڑا بتانی واسطہ، تو غیر اللہ عبادت ہر کا بکاں، شرک توکا رو، اور اے وڑے مردم اللہ تعالی نہ بخشی۔ اور دومی مردم ہما ہیں کہ مشاحن، مشاحن ہما ہیں کہ آ بغض و عداوت، کینگ داری مسلمانان دل، مسلمان واسطہ بغض و عداوت داری۔ اور بعض علماء اش تفسیر کتا بدعتی، ہما بدعتی کہ آ سنت، ہما مردم کہ سنت سرا، آہانی سرا زہر کے، دل توکا بغض، عداوت، کینگا پر ہیں۔ بدعتی مردم اللہ تعالی معاف نہ کا۔ ہنچو کہ علماء حدیث آں ایش تفسیر یکے ہمے ڈول کتا۔ تو اے یک بلاہیں گناہ ہاں، یعنی مسلمان واسطہ دل توکا دشمنی دارگ، بغض، عداوت، کینگ دارگ، چم واسطہ اللہ شے معاف نہ کا، تاکہ آ وتی دل ت کینگا ختم مکا۔ چم واسطہ باید مردم ہر ماہ و چونائی اے ماہ زیادہ وتی دل کینگ، زہر وغیرہ ہرچی کہ استاں، شاں باید در بکن۔ دو مسلماناں گوں وش بہ بی۔ تو اے چیزی احکام ہم، بلے یک مسئلہ ہوں آ مہم ہے۔ آ ہمشی کہ 15 شعبان ہمیں حدیث اش کتا، 15 شعبان بازیں مردم بدعات کناں، یعنی سجن شپا آگاہ ہاں، سجن شپا عبادت کناں، لہتے لیٹ روک کناں، صحبہ ہمیں پیما روچگ باں، یعنی خاص ہمیں یکیں 15 شعبان بس۔ تو اے طریقہ صحیح نہ ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ ہمشی کہ پورا شعبان روچگ بی۔ سمجھے نا؟ گیشتر شعبان روچگ بی۔ اے نبی صلی اللہ علیہ وسلم سنت ہے۔ بلے ایوکا 15 شعبان یکیں روچا خاص کنگ عبادت واسطہ اے جائز نہ، اے رند چیزے۔ اے دین توکا بدعتے کہ دین تہا، دین ناما شنگ بیگائیں۔ محفل کناں، لہتے جگہ ناچوں کناں، ڈولو وغیرہ کناں۔ تو اے درو شریعتی چیز نہ، غیر شرعی کاراں شاں چہ مردم بایدیں ببچی۔ تو اے چیزے ما شعبان بارہ چیزے احادیث دا۔ تو رمضان بارہ انشاءاللہ کتاب الصیام، واجہ فرمانی کہ کتاب الصیام روچگ ہے، روچگ بارہ اے حدیثاں جمع کن۔ اور اے کتاب عظیم کتاب ہے، اشتوکا حدیث درو امام بخاری اور امام مسلم حدیث، ہمانی کتاب حدیث، یعنی متفق علیہ حدیث۔ اور ہمشہ روایت کتگا، یعنی صحیح ترین احادیثانی توکا واجہ درچتگا اور بیان کتا۔ مارا مسئلہ سمجھانگ لوٹی۔ بعضی مسائل اشتوکا بیان کتا، چمان توکا یکی ہمیں کتاب الصیام ہے، روچگ بارہ آیا۔ تو صیام عربی لفظ ہے، صیام معنی دارگ، صیام معنی وترا دارگ۔ ہنچو کہ قرآن مجید تہا ہستے، تو وترا دارگ، ایشی نام لغت تہا عربی زبان ایش معنی دارگ ہے، روچگ ہے۔ بلے شریعت معنی ایشیں کہ اللہ واسطہ عبادت بسمجھ اور فجرہ بگر تانکہ مغربہ وترا ہر ہما کارا بدار کہ آ روچگا پروشی۔ وترا ہر ہما کارا بدار، نیت عبادت اور فجرہ بگر تانکہ روچے روگ مغربہ وترا دارگ شش روچگ۔ یکے ہم وترا داری، ورگ نوا، آپ نوا، بلے آئی نیت و مقصد عبادت نہ ہے، نیت و مقصد آئی صحت ہے۔ شی ما بلے بیماری کمو چرپی مرپی ایر کایاں، خلاص بہ ریاضہ کنگی، تو ایشی اجر و ثواب نرسی۔ اجر و ثواب ہما مردم واسطہ ہیں کہ آ بنیت عبادت اللہ واسطہ، اللہ عبادت بسمجھی، اجر و ثواب بسمجھی اور ہمیں کارا بکن۔ تو روچگ من برات و عزیزاں عظیم عبادت ہے۔ دین اسلام رکناں چہ یک رکنے۔ دین اسلام بنیاداں چہ یک بنیادے۔ اللہ تعالی ءَ فرض کتا اور ایشی فرضیت قرآن توکا ہستے، سنت تہا ہستے، اور ہمیں پیما علماء اجماع ہیں۔ اجماع معنی تمام علماء مسلمانانی اتفاق ہیں کہ روچگ فرض ہے۔ اللہ تعالی قرآن مجید فرمانی، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ تو ہجرت دومی سالہ روچگ فرض بیتا۔ ہجرت دومی سالہ روچگ فرض بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم 9 سال، یعنی 9 رمضان روچگ داشتا۔ تو چمو استا وقتی کہ ای ڈولیں فرض یک بلاہیں رکنے، ہر کس شی انکار بکن اور آ ای چیزا ممنیت، اشی روچگ فرض نہ ایں، منی اختیار ایں روچگ باں شر نہ باں شر۔ تو اے وڑیں مردم، علماء اتفاق ایں چیز سرا، اجماع ایں کہ اے وڑیں مردم آ کافرے، آ مسلمان نہ ایں۔ بلی تری نماز وانی، بلے روچگ بارا گوشی کہ روچگ فرض نہ ایں۔ آئی فرضیت انکار کا معنی اشی کہ آ قرآن انکار کنگا، حدیثانی انکار کنگا، پورے امت مسلمانانی علماء فتوی انکار کنگا۔ چمو واسطہ اے وڑیں مردم کفر توکا رو۔ انچو کہ مئے علاقہ بازیں مردم ہست انچیں کہ آ روچگ انکار کناں، فرضیت انکار کناں۔ لہتے گوشی کہ رمضان روچگ فرض نہ، لہتے گوشی کمو روچ فرض ایں۔ تو ہر کس اے عقیدہ بداری دل تہا، تو آ کفر توکا ایں، آ کفر توکا ایں۔ اش توکا ہچ اختلاف نیست علمانی۔ ہاں، البتہ اختلاف ہمے چیز سرا ایں کہ یک مردمے فرضیہ و منتی، گوشی فرض ایں روچگ، اللہ فرض کتا، دین اسلام رکن ایں، بلے آ سستی کا یلہ کا۔ اشی بارہ ہم بعض علماء، امام احمد رحمۃ اللہ علیہ فرمائنی کہ یک روایت ہمے ڈولا ایں کہ کافرے، اور بعض گیشتر علماء گوشاں کہ گناہگار سکے بلائیں۔ تو منی برات و عزیزاں، روچگ ءِ بارہ ءَ اولی حدیث واجہ آورت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بارہ روایت کا، واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائندے۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نام عبد الرحمن ابن صخر الدوسی رضی اللہ تعالی عنہ، خیبر سالا واجہ مسلمان بی۔ ابو ہریرہ خیبر سالا جنگا ہما ٹیم مسلمان بی و جنگ تہا پدا گون گون، یعنی تقریباً 7 ہجریہ۔ تو اے عظیم صحابی، سجینا چہ گیشتر حفظ کنوک، حدیثانی یاد کنوک ہمے صحابی۔ سجینا چہ گیشتر حدیث حفظاں ہمے صحابی، یعنی ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ۔ فرمائنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائن، لا تقدموا رمضان بصوم یوم او یومین۔ رمضان پیش مکپے یک روچے یا دو روچ۔ رمضان یک روچے یا دو روچ پیش مکپے، روچگ مدارے۔ الا ہما مردم کہ آ پیسرا چہ روچگ بیگا ایں اور اے روچ ہنچو آتک تو آ روچگ بتا اے دوران، تو آ روچگ بی، پرواہ نیست۔ تو اے حدیث مارا چی گوشتگوں؟ مارا ہمے گوشی کہ رمضان چہ یک دو روچ پیسر روچگ بیگ جائز نہ ایں۔ یک دو روچ پیسر روچگ بیگ جائز نہ ایں۔ اے چیا جائز نہ ایں؟ اشی مختلف علت بیان کناں، حدیث ءَ گوشتہ جائز نہ ایں۔ تو یک علتے آئی ہمے بیان کناں، وجہ و سببے کہ بعضی مردم احتیاط کن، چو مئے بلوچاں تو گوشے رمضان دیما رویں، رمضان لہتے دیما رو، اے مئے عقیدہ ایں۔ اور لہتے گوشی نا، بلکیں باندا رمضان ایں، بلکیں باندا رمضان ایں، چمو واسطہ من روچگ با۔ تو حالانکہ اعلان نہ بیتا، حالانکہ نیتک اسا، بلے ہما احتیاط کا، احتیاط کا کہ چو مبی رمضان باندا روچگی ایں، گڑا ما روچگ مباں شر نہ ایں، بلکیں ماہ نوک درتکا ما روچگ باں چمو واسطہ۔ تو شک بنیادا روچگ داری، احتیاط بنیادا روچگ داری۔ تو دین اسلام شک نام نہ ایں، شک بنیادا روچگ نہ بی فرض روچگ۔ تو چمو واسطہ اللہ نبی فرمائیں کہ رمضان اچ پیسر یک دو روچ روچگ مدارے، پر رمضان نیتا یا احتیاط نیتا۔ ہاں، ہما مردم کہ روچگ ہمے دورانا تو آ عادت ہمے ڈول روچگ بیتا پرواہ نہیں۔ مثلاً یکے پشنبے ہر وقت روچگ ایں، ہمے پیما 30 شعبان، نی 30 شعبان شک روچے۔ 30 شعبان شک روچے اور پشنبے کپگائیں، آ روچگ بی پرواہ نیست۔ یا مردمے ہر ماہ سے روچا روچگ بی، تو آ پیسرا روچگ نہ بیتا، یا 13، 14، 15، نی آخری سے روچ بچتگ شما روچگ با، شی پرواہ نہیں، اے روچگ بی بی۔ یا کہ ہما مردم بیمار بیتا، آئی پیسرگیں قضائی پراں، تو آئی پرواہ نہیں، آ روچگ بی بی۔ یا کہ جنے آدمی ہم وتی خاصیں بیماریانی توکا بیتا، تو آئی رمضان روچگ بچتگ قضائی، تو آئی پرواہ نہیں۔ یا کہ یکے قول کتا کہ من شعبان ماہ آخری روچگ باں، تو آئی ہم پرواہ نیست۔ اے وڑے مردم کہ پیسرا اے ڈول روچگ بیگا، اشا پرواہ نہیں۔ بلے یک مردمے ہچ آئی سرا روچگ نیست، تو پدا آ ہمے ڈول احتیاط کا روچگ داری، تو اے جائز نہیں، اے جائز نہیں حدیث تہا۔ ہمے پیم برات و عزیزاں، دومی حدیث عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشکت، فرمائنتے، اذا رأیتموه فصوموا واذا رأیتموه فافطروا۔ رمضان وقتے کہ شما گندے روچگ ببے، اور وقتے کہ رمضان ہلاسیا شوال نوکا گندے گڑا دپ پچ ببے۔ روچگ، نوکا گندے روچگ ببے، گندے دپ پچ ببے روچگا۔ روچگا وتی خلاص بکنے، یعنی رمضان خلاص بی۔ فإن غم علیکم فاقدروا له، اور اگر آخری روچا جمبر بی، ہنچ چیزے دیم آت کہ شما چارت نہ کو، دنزیں، جمبریں وغیرہ، فاقدروا له، گڑا آیا، گڑا شعبانہ پورا بکنے، شعبانہ پورا بکنے۔ ہنچ کہ دگہ روایت ہستیں، فاکملوا 30 شعبان، گڑا شعبان 30 روچ پورا بکنے۔ تو اے حدیث چے معلوم بی برات وزے؟ یک ہمیں معلوم بی کہ نوک گندگ سرا ایں۔ وقتی کہ دیت روچگ بی، وقتی نگندے روچگ مہ بی۔ بعضی مردم نگندی ہوں کشی احتیاط روچگ مہ، بلکن درتکا من ایتا، چو نہیں۔ تو اے بلکن اے شک بنیاد نا، روچگ بی بی گندے، وقتی روچگ بی، اور گندے دپ پچ بی بی۔ اور اگر جمبری چیزے آت، گڑا چون کنے؟ گڑا شعبانا مکمل 30 روچ روچگ بے۔ 30 روچ مکمل کنے، نی پدا وتی رمضانا شروع کنے۔ تو اے حدیث انشاءاللہ دیمے درس انشاءاللہ شرح کنے۔ اللہ رب العالمین دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔